تزاريبكا مسوداخا أو وشتخا أبزما كلبخا كأنزا تسمعكا يفلت له جزاخا مساعتها وا أنا سلمنتها يزخل اللفلفة مستيري زرقف بيليو إلكا مس نفسها تبايسكا تفلت له إذا حمام لفلافي إيو زبهال كمتي كل سب زخفتو كل سب زريو أبدأ تدربي زلو باكو كم يخا واقع يبلكان قلة يبلكا كل سب كنعككا سب كلا قتلكا سب كتكملكا عدل تهبو زلخا نسخا يخا عبوتاتنا انتا يبلو اتبزوح زارب أي حسبن اتبزوح زحسب دما أي زاربن يبلو نسخا قن سقطة سلزفرحكا نتبادونات نمملا لا يفوق خاتون بزيادة بزلفلف كاي قطر دما بزيادة يخا نمننتك تحسرو زلخا لومي نزام الحسكا سنسلت كنقبر لاينا سقطة بادونت زي كونس ناي حيالاتها زوار مخانو دما كنرينا وركي سلمنتا يكبر أبزخونس لزي ركبيو اتوما من قدي فحيلهم زلو يأمان كل سبرا قطعهم ويدور بيوم ما نمونا قدسو لمني سلمنتاي أبزخت كايو بوتا امني يالو عيتسنونيخا قالاتكا دما كومين كل غزي تزارب انتخونكا قالاتكا كمتوما من قدي فحيلهم زلو امني ركاش يزخون كل سبيرا قطعو منبر ايخرامني نابنت أما أخل علال كل سب نالفلف خلو حاد سب سق إلو يسمع انت دقالو كل سب وا انت سبسي انت يحسب له إلو كجنا قيز جمر انت سق زبال السبيو نتبوتا زبقاتات أرزلو نسخاقن أنا ونا له تأمروني زا عيناتو نمبات تلفلف إذا كنت تحت سبي زقبركا بزعبا مدبكا بزعبا صدراخا بزعبا سرحكا بزعبا فقرخا ومقول سباي تعلل مستير حدا تحت مدري مستير كل تدما لعل مدري كم زبهال نايلو معاك خا صبح طلعيخا كخوني خيلي قالاتك حسابك بأفكام زوت وباري أميخا سقط بلن كل خادن نساتهم باروت قايم كم وركدا كور كون بر كم أمني أفقلو مرقدي زرقت أي ترقت نمن كم تزارب فلت حدا سب حدا حتى مسحتتك سلمنتايخا لطيفكا أوكي ويكا نو اتبل سلمنتايخا كتكا دخلت فتن نابنت حلافيخا وي حدا عركخا እዚ ነገር እዚ ስለምንታይ ከም ዝጌርካዮ ኢሉ ከቋናጽበካ ኢሉ እንተ ሓቲትካ ከተማ ኸና ይትፈትን pero ስለምንታይ ዲኹም ዝቆዩ ከም ስለ ዝኾነ ቆይ ከምዚ እዚ ከም ስለ ዝኾነ ቆይ ከምዚ እናበልካ ክትልፍልፍ ምስትጅምር ገበኛኛ ኢኻ ትመስል ንዓም ድማ ኣብ ልዕሊኻ ከም ዘለዉ ስልጣን ትህቦም ኣለኻ እምበኣር ክትበልሕ ሰብ ከምዚ እዩ ዝገብር ሕቶ ምስ ቀረበልካ ን4 ሰከንድ ስቕ በል ዓይኑ ጠምቶ ገጽካ ይተንቀሳቕሱ እታ ስቕታቲኣ ነቲ ሰብ ክትበልዖ እያ ሽዑ ብህዳት ስለምንታይ ኻ ከምዚ ኢልካ ትሓትኒ ዘለኻ ኢልካ ንሕቶ ብሕቶ መልሰሉ ስቕታ ንጸላኢኻ መጻወድያ እዩ ለባም ሰብ መልሓሱ ኣብ ልቡ ይሓብኣ ዓሻ ግን ልቡስ ኣብ መልሓሱ ይስቕና ክብሃል ሰሚዕካ ዶ ኣለኻ ከምዚ መሰጋጦም የመንኩም ኢሎም ኣብ እኩብ ቦታ ወይ ኣቦን ኮፍ ክትብል ከለኻ ኣገዳሲ ሰብ ንኽትበሃል ጥራይ ምስጢር ሰባይ ትዕልል ወይ ድማ ናይ ሰብ ጉድ ምውፃእ ዝኳ ዘይፈልጦ ይብሉን ንኽትበሃል ኣይትፅዓር እቲ ሎሚ ምሳኻ ኮይኑ ንኻልእ ሰብ ዝሓሚ ፅባሕ ድማ ምስ ካልእ ኮይኑ ንዓኻ ክሓሚ ምዃኑ ትሕዝ ግበሮ ቃላትካ ከም ጥያይት እዮም ጥያይት ሓንሳብ ካብ ብረት ምስ ወፁ ክትመልሶም ኣይትኽእልን ኢኻ ስቕ ምባል ማለት ድማ ተሸኒፍካ ማለት ኣይኮነን ስቕ ምባል ንቃላትካ ዋጋ ሂብካዮምሲ ካብ እምንስ ናብ ወርቂ ያደይብካዮም ኣለኻ ማለት እዩ ብዙሕ ትዛረብ እንትኾንካ ምስ ሰብ ክትበኣስ ክትሰሓሓት ክትወድቕ ዘለካ ዕድል ሚእታዊት እዩ ስቕ ምስ ትብል ግን ክትጋጋይ ኣይትኽእልን ኢኻ ሃተውተው ይኣክል ካብ ሎሚ ጀሚርካ ንቃላትካ ከም ወርቂ ይቆጥቦም ሓፂርን ንጹርን መልሲ ይሃብ ሰብ እንታይ ማለት እዩ ኢሉ ንኽጭነቐልካ ግደፎ ዘክር መልሓስ ዓፅሚ የብላን ዓፅሚ ሰብ ግን ትሰብር ምዃና ናይ መልሓስካ ንጉስ ኩን ስቕትኻ ግርማ ይሃልዎ መንነትካ ከም ምስጢር ሓዞ ሰብ ክንዕቀካ እንተዘይደሊኻ ቃላትካ ዋጋ ከም ዝህልዎም ግበር ሕጂ መልሓስካ ምቁፅፃር ተማሂርካ ኣለኻ ግን ኣይፋል ምባል እንተዘይተማሂርካ ጌና ከምቲ ትሓልሞ ሰብ ክትከውን ኣይትኽእልን ኢኻ ንቃላትካ ከም ወርቂ ክትሕዞም ትኽእል ኢኻ ግን ንኹሉ ሰብ እሺ እናበልካ ግዜኻ ትዕድል እንተደኣ ኮንካ ክብረትካ ጌና ትሕቲ ምድሪ እዩ ዘሎ ስቕታ ሓይሊ እዩ ነኖ ምባል ግን ከም መከላኸሊ ዕርዲ እዩ ድሕር ሰብ ተጎቲትካ ምኸድ ዘብቃዓሉ ግዜ እምበኣር ሕጂ እዩ እዛ ኣብ ላዕሊ ዘላ ቪድዮ ርአያ እሞ ከመይ ጌርካ ግዜኻ ክብረትካን ዓቂብካ ንጉስ ከም እትኸውን ክትነግረካ የቐኒለይ